السلام علیکم ملا راشد۔ وعلیکم السلام جی واجہ فقیر محمد، چطور ئے؟ جوڑ ئے، وش ئے؟ شکر وش ایں۔ ملا راشد مرچی منا دگہ گدے گوں۔ ملا راشد ہر چکر تئی کرا ما اتکوں تو نوں گدارا ٹپا جا پیرک ءِ پراٹا ماشاءاللہ چکاں دوست باز شرا۔ مرچی منا گدے گوں ایشی ما خیر ٹپا جتگاں، ما ایشی بری کانٹو کو دیا دور چنی۔ ہاں۔ بلے دیا دیا نے امین نہ انشاءاللہ۔ ہاں۔ مرچی تئی دگہ گدے ما کاری آپسر زید ہستی نہ تئی کرا؟ جی، جی، آپسر زید۔ آئی ما کاری آپسر زید ٹپا جنگی۔ انشاءاللہ بیار بچا۔ تو ملا ماشاءاللہ مشہور ئے بھائی، تئی ٹپا ماشاءاللہ ہر جاگہ مشہور ئے۔ تو باز وش ٹپا جنے۔ واجہ فقیر محمد، مئے کرے ٹپا، مئے زید، انشاءاللہ مئے کانٹوک درا انچی بہترین، شمارا رعایت بھی کنن گوں شمئے گما۔ زبردست مئے کرا ٹپا بھی شریں شمئے کرا جنانی ما شمارا دیا۔ مئے کرا زے ہما زے کہ وابیں زے شمارا ما دوچن جنی۔ کانٹوک ہما زے کہ دستی زے کانٹوک۔ انشاءاللہ مئے کرا شمئے گما رعایت ہم کرنا۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ مہربانی مولا، مہربانی۔ انشاءاللہ۔ ہاں، مارے بر گوز بچ کئی دیں۔ ابھی ایشی ٹپا جتگا نا؟ جی ہاں۔ ایشی زے دوچگیاں اور کانٹوک بھی دوچگیاں۔ زے اور کانٹوک پر دوچگیاں۔ آؤ۔ پرچہ کہ شمئے دکان من نام اشکت، ہمینی دکان ہے، بلے شوق شوق کا دوچی۔ ہاں۔ پریشان کہ ساری شما سرپدے بھی ہوں۔ ہاں۔ نہ، ما سرپد ہوں، ساری جو شوق شوق کا دوچگا، ہمیں وڑا پتہ شوق شوق کا دوچی۔ انشاءاللہ اس پریشان ہو گئی۔ ہاں۔ ہاں، بالکل اے ٹو زیڈ۔ بلے، بلے۔ پریشان مہ بو۔ سیٹھ کجا ایں ہمین؟ سیٹھ ہمیں تو سنگے بازار نیمگا، نو ہم منی ذمہ دار کے۔ سیٹھ ءَ بگو، فقیر محمد ءَ بگو، فقیر محمد ءَ گوشتا کہ باند نہ پوشی خدمت تیار کا۔ انشاءاللہ۔ آؤ۔ انشاءاللہ خدا ما۔ شر، شر، مہربانی۔ وش، وش، مہربانی۔